مٹھڑے، سوہݨے، من بھاوݨے سڄݨو، سوہݨے پروگرام، وسیب ٹی وی دے سوہݨے پروگرام وسیب رنگ دے نال عارف ملغانی دا محبتیں بھریا سلام قبول کریسو۔ وعلیکم السلام۔ میں ڈھیر ڈھیر تھورائت ہاں، مشکور ہاں جناب محترم ڈاکٹر خالد پرویز صاحب دا، جنہاں دا محبت دا رشتہ 18 سال کولوں ہے، جݙاں میں پہلے پہلے چینل دے اتے آیا ہاں۔ چیئرمین ہن جاڳ سرائیکی ادبی سنگت، ادبی گروپ جتوئی دے، اور دل نال تھورائت ہاں جناب مشتاق کھرل ایڈووکیٹ صاحب دا، جیڑھے صدر ہن جاڳ ادبی گروپ جتوئی، اور جاڳ ادبی گروپ دی پوری ٹولی دا، جنہیں سڄݨیں اڄ جتوئی شہر دے وچ ایں سوہݨے مٹھڑے من بھاوݨے پروگرام دے وچ محبت دا موقع بخشے۔ اور میں ایں میل دے وچ، ایں میل کوں سہاوݨ سانگے، من بھاوݨا بݨاوݨ سانگے ساݙی دھرتی دے مہان شعراء کرام، استاد الشعراء ایں محفل دا حصہ ہن۔ انہیں کوں ست بسم اللہ آکھسوں، سڄݨ آون، اکھیں ٹھرن۔ اڄ جتوئی دی دھرتی دے اتے لنگھ ہن تے ساݙا ماݨ ودھائے نے۔ پیارے سڄݨو، تہاݙی ساݙا ٹی وی دے اتے ویلا پویلا وݙی مد کولوں ہک محبت دا رشتہ ہے، محبت دا ڳانڈھا ہے، ہک ٻئے کوں ݙیکھ، بلکہ تساں ݙیکھ گھندے ہو، اساں وی تہاکوں آ کے ایہو جہے پروگراماں دے وچ ݙیکھ گھندے ہیں۔ تے اڄ وسیب ٹی وی دا پہلا پروگرام، اے میݙے واسطے ہک تاریخی ڳالھ ہوسی کہ او جتوئی دی دھرتی دے اتے میں ریکارڈ کرݨ واسطے آیا اتھاں، لاہور کولوں ہاسے کار۔ میں نیوز ون وسیب ٹی وی دی پوری انتظامیہ دا مشکور ہاں کہ انہیں محبت ورتی ہے ساݙے آکھݨ دے اتے کہ ایں میل کوں اساں پوری دنیا کوں ݙکھاؤں۔ پیارے سڄݨو، میں منڈھ دے وچ ایویں کجھ ویلا گھندا رہندا، اوندے بعد پروگرام کوں باقاعدہ شعراء کرام دے حوالے کر ݙیندے رہندے ہیں اساں، انہیں کوں سݨدے رہندے ہیں۔ لیکن کوئی وی محفل ہووے، کوئی وی کٹھ ہووے، جب تک محفل دا مزاج نہ بݨے، اس وقت تک پروگرام دا مزاج نہیں بݨ سڳدا۔ تے میں اپݨی عادت دے مطابق کہ واہ واہ ہے، دل دریا ہے، کاغذیں دی ٻیڑی ہے، کبوتر ملاح ہے، تے لوک پئے پڑھدن ساݙی صلاح ہے۔ اے سڄݨیں دی کچہری ہے، اے جوڳی آلی پھیری ہے، بندہ خاک دی ڈھیری ہے، اے دنیا نہ تیری ہے نہ میری ہے، اڄائی بندہ بندے the very ہے۔ تے پیارے سڄݨو، اللہ پناہ ݙیوائے، اللہ تہاکوں بچاوے ݙکھاں دی بھیڑ کنوں، بری ہمشیر کنوں، من کھٹو ویر کنوں، لوبھی فقیر کنوں، فخرائے امیر کنوں، دو دل دبیر کنوں، پھٹے خمیر کنوں، اݨ چتے تیر کنوں، ٻیٹ دے واسی ہیوے تے سکے سر دے چیر کنوں۔ حیاتی ہووے، حیاتی ہووے۔ نہ، کنجوسی آلی داد دی لوڑ کونی، عارف ملغانی سٹیج تے کھڑا ہووے تے کنجوسی چھکدی نہیں۔ مارکا، مارکا، گندرے دی چپ بری ہے، دریا دی مݨ تے ٻیٹھے ہو، ٻیڑی دی دھپ بری ہے، ٻیلے دی گت بری ہے، ساوݨ دی سک بری ہے، بدرا دی اک بری ہے، اندھے دی مکھ بری ہے، جتھاں ٹھوکے اوندی مرضی۔ اتے شادی دی بکھ بری ہے۔ شالا جیوو جی نال، روٹی کھاوو کھنڈ تے کھیر نال، شالا مرنے دشمن ڈڈھ دی پیڑ نال۔ کجھ ایں سیالے، کجھ آندے سیالے، ڄرڑ ڄرڑ کے سی نال۔ ایں نہ مرن تے وت وݨ ساوی ہریڑ نال۔ اللہ اللہ وقت سولا، ستیں دی خیر تے جاڳدیں دا بھلا۔ جاڳ سرائیکی ادبی فورم دے ایں سوہݨے میل دے وچ موجود ہیوے۔ میں ݙیکھداں کتنی حد تک تساں سجاڳ ہیوے، جاڳدے ٻیٹھے ہو، ہک جاڳدی ہوئی تاڑی آوݨ ݙیو۔ مارکا، ڳالھ ایویں مذکور ہے، سݨی میں ضرور ہے، اللہ ڄاݨے سچ ہے یا کوڑ ہے، پر سڄݨیں دا مل پاوݨ دستور ہے۔ اللہ محمد کوں سوہرا تے سارے رل کے کرو جی، تے میں وت محفل کوں اڳوں تے ٹوراں، آکھو جی۔ لوٹا رڑ پیا تے محفل دا منڈھ کجھ ایں رنگ چھڑ پیا۔ ساݙی دھرتی دے استاد الشعراء جناب محترم سئیں اقبال سوکڑی صاحب ایں دنیا توں برقع وٹا ڳئے۔ اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرماوے۔ اور انہیں دا ایویں نکڑا جیہاں کجھ لائناں ہن کہ کیویں جنڄ کچاوے پاؤں، گݙیاں کیوں پرناؤں، کیویں جنڄ کچاوے پاؤں، گݙیاں کیوں پرناؤں، ادھڑ ڳئن رنگیل پڑوٹیاں، نہ ٻاٹݨ نہ ٻاٹݨ وچ کچور، خوشبو تھی ڳئی دور، دوروں چور کٹھے تھی آ ڳئے، ݙیہدے سارا لوک چوری تھین پھٹوک۔ تے سئیں احمد خان طارق صاحب دے ݙوہڑے دے نال ہی میں مہمانیں کوں سݙݨ دا سلسلہ شروع کریساں۔ پوری رات ہے، تہاݙے نال محبت دیاں لڳسن ٻٹاں، بلکہ ٹک ٹکا دیاں محبت دیاں ہوسن سٹاں۔ تے پیارے سڄݨو، طارق صاحب دا ݙوہڑا ہے کہ میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، ہر سوچ دھیان دے کم آوے، تے ہر بندے کوں انسان بݨا، انسان انسان دے کم آوے۔ ارمان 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 ہوون، ارمان ارمان دے کم آوے۔ ݙے طارق جان جہان ابھا، جیڑھی جان جہان دے کم آوے۔ تے میں ڈھیر ڈھیر مبارکاں پیش کریساں جناب ساݙی دھرتی دے خوبصورت شاعر سئیں ساجد علی پوری صاحب دی کتاب دی گھنڈ کھلائی تھئی ہے، وجود توݨی۔ اے بڑی خوبصورت کتاب ہے، ناں وی سوہݨا ہے، لکھاری وی سوہݨا ہے، اور یقیناً ایں کتاب دے اندر جیڑھی لکھت ہے، او وی ݙاڈھی سوہݨی تے من بھاوݨی ہے۔ اور ایں کتاب دے اتے، ایں کتاب دی لکھت دے اتے، ایں کتاب دے لکھاری دی شخصیت دے اتے ڳالھ مہاڑ کرݨ سانگے ساݙے پندھیڑو شاعر ہن۔ میں انہاں کوں ست بسم اللہ آکھساں، سڄݨ آون اکھیں ٹھرن۔ او آ کے اتھاں ڳالھ مہاڑ کریسن۔ میں پہلے سڄݨ کوں سݙیندا پیاں۔ اور دیس پردیس وسݨ والے سڄݨ ایں پروگرام کوں ݙیہدے پئن۔ اور تہاݙی محبت، جتوئی دے سڄݨیں دی محبت وی کوئی دنیا دے کہیں ملک اچ ٻیٹھے تھیا، تہاݙی محبت تہاݙے فوٹو دے نال انہیں تک ویندی پئی ہے۔ اپݨی محبت کوں چا جگاؤ، جاڳ ادبی گروپ دے پروگرام دے وچ ایویں ہک جاڳدی ہوئی تاڑی مریسو۔ تشریف گھن آسن جناب اخلاق مزاری صاحب۔ ݙو ہتھ دی تاڑی، ہتھ اتوں تے رلا کے، اتوں تے رلا کے۔ جناب اخلاق مزاری صاحب۔